دروت درہبات شرپندیں چاروک گوشداروکاں، من اسحاق خاموش۔ ہر ہند و جاگہ نشتگ ات، وش و دراہ سلامت بات ات، امروز بہاراں بات ات، گم و گڑتی مگندات ات۔ شرپنداں، مرچی گوں ما یک انچیں واجہے ہم نیادیں کہ آئی ءِ واسطہ توسیپ و ستا ءِ لبز کم انت۔ آ بلوچستان ءِ پجاریں، بلوچی ءِ پجاریں، بلوچی لبزانک ءِ پجاریں۔ اے پہ منی واسطہ، من اسحاق خاموش ءِ واسطہ مزنیں یک شرفے کہ ما انچیں واجہے گوں ما نشتگ ہم دیواناں کہ آ سرجمیں راج آئی ءِ سرا پہر بندی۔ واجہ مبارک قاضی۔ قاضی صاحب، ما ترا وش اتک گوشیں۔ جی، وش نام آتے ساجد جان۔ سلامتی قاضی صاحب۔ قاضی صاحب، ما ادب ءِ سرا گپ جنیں، لبزانک ءِ سجیں چیزاں، بلے یک برے ما چہ تو زانگ لوٹیں کہ ہما زمانگ ءَ کہ شما پسنی ءَ وتی ورنائی ءَ ادبی مردماناں تحریک داتا، بلکیں جنزے ودی کتا، لبزانکی مجلس بوتگاں، ازمکار لبزانکی مجلس، آئی ءِ بابت ءَ چیزے مارا بگوش کہ چے بوتا، شما چون اے چیز ءَ را ٹہینتا؟ منا گڑا چہ بنیاد ءَ گرگ کپی۔ بگوش۔ ایش انت کہ ما بگندے وتی بازیں دگہ انٹرویوزانی تہ ءَ گپ گوشتہ ہم ساری ءَ کہ منی پت کہ چیئرمین بی پسنی ٹاؤن کمیٹی ءِ، آ زمانگ پسنی ٹاؤن کمیٹی بی، مرچی باندا میونسپل کمیٹی ءِ۔ تو آئی کرا مختلف رسالہ، ہمائی نام کہ منا یاد بی، من گراں، الس، زمانہ، نوکیں دور۔ و بگندے دگہ یک دو رسالہ نوائے وطن اتکا، لیکن منارا الس، زمانہ اور نوکیں دور یاد آ۔ پتا چونکہ دفتر ءَ اے رسالہ نا ونت نہ کرتا، تو آئی ءَ لوگ ءَ آورتگ۔ اے ٹیم ءَ کہ من لٹریچر ءِ نیمگ ءَ کایاں یا من رسالہانی توکا نبشتہ کنگ شروع کناں، تو یک روچے من بزاں شاں واناں نوں، بلوچی منی ہما زمانگ ءَ تقریباً 12 سال، 13 سال۔ واہ۔ بلے ما کسانی ءَ چہ ہمے کہ واناں کتگ ءَ، منی بلوچی و ہمودا چہ است پختہ بیتا۔ پدا لوگ توکا منا اے سہولت حاصل بیتا کہ مئے پیریں مردماں بتل، بلوچی شعر، شاعری بابت معلومات بیتا، جنیں آدماں خاص کر۔ اے ہم انفارمیشن شمارا دئیگ لوٹاں کہ قاضی عبدالحلیم صاحب منی پیرک ءَ بلاہیں ہستیں ادیبے، بلوچی زبان ءَ بیتا، 26 7 کتاب چاپ کتگی، نثر نظم دوئیناں، اردو ہم لکھتگی، بلوچی ہم نوشتہ کتگی، فارسی ہم، برے برے سندھی ہم۔ بلے ہما کہ منی استیں محرک ایں، ہما کہ منی سکین کار ایں، آ یک رسالے، آئی نام ایں ہمدرد نونہال۔ حکیم محمد سعید۔ حکیم محمد سعید۔ تو من اودا استیں یک بلوچی نبشتانکے مراکش جنین، من مراکش کی عورت ءِ نام ءَ ٹرانسلیٹ کت، اے ٹیم ءَ غالباً من شش ءَ ہفت ءَ وانگ ءَ باں۔ من دیم دات۔ تو ایشی ءَ 6 ماہ، ایشی ءَ دومی نمبر رست اور 6 ماہ واسطہ منا ہمدرد نونہال فری رستا۔ واہ۔ اے تو ایش کہ منی ابتدا ایں کہ من چہ ترجمہ ءَ شروع کتا کسانی ءَ۔ پدا ہمے درمیان ءَ پسنی ءَ منی پتا گوں ہما دور ءَ کہ لٹریری مردمے بیتا یا سوشل مردمے، چونکہ انور اکرم صاحب خان ءِ پت، واجہ صاحب خان، کہدہ دین محمد، ابوبکر شاہ، شیر زمان، استاد اعجاز، پی ٹی I, قادر بخش بزگ، ہما کہ آیاں گوں علم و ادب ءَ آرٹ ءَ، ایون منی لوگ توکا منی ناکو قاضی غنی، قاضی شریف، گوشتی بیا کہ ادا اسٹیج ڈرامہ مرامہ سلسلہ شروع کنیں۔ مستو شربتی، کریکٹر نے، جی۔ نام باقاعدہ ہوا۔ تو اے ڈرامہ کہ پتا تھیٹر شروع کرائینتا ہفتگے یک برے۔ منی ہیالا پورے مکران ءِ تہا اولی رندا تئی کماش بوتا کہ آئی ءَ سروکی کتا کہ یقیناً، یقیناً، یقیناً۔ اس تو شک نیست ایں۔ تو اس ہر ہفتگی کار کنگ آ دورا اور مہلوک ءَ انٹرٹین دئیگ۔ تو من چونکہ ہر وقت پت ءَ گوں بیتگاں۔ تو من ایکٹنگ چارتگاں، گیشتر اردو ءَ بیتگاں، تو ہچ شک نیست۔ یہودی کی لڑکی، خبر نے، انچیں یہودی کی لڑکی منا یاد ہے۔ تو گیشتر رائٹر بیتا ابوبکر شاہ۔ ہم پسنی بیتا۔ بنیاد ءَ انڈیا ءِ مردمے بیتا، پسنی ءَ سانگ کتگی، اردو اسپیکنگ بیتا۔ تو ٹیچر بیتا، مطلب پسنی ہائی اسکول ءِ۔ صحیح۔ جی کہ پسنی 53 ءَ استیں بیتا ہائی اسکول، غالباً۔ 53۔ 53۔ نی لوگ ءِ توکا کہ من کایاں، من ہمے الس ءَ واناں۔ اے دور و خیر گوست شت۔ درمیان ءَ منی تعلیم ءِ سلسلہ کراچی ءَ اتک و رست۔ کراچی ءَ چہ کہ من اولی وتی برا، 972، 73 ءَ کہ من اسلام سائنس کالج ءَ وانگ ءَ اتاں، چیزے مجبوریانی وجہ ءَ من وانت نہ کت۔ من پسنی ءَ اتکاں۔ نوں منا ایکٹیویٹی چی؟ من پت ءِ دکان ءَ ننداں، آئی ہرچی کہ بزنس ایں، من آئی سنبھالاں۔ اور شپا اگاں من ٹائم رسی، من استاد اعجاز ءِ کلب ءَ رواں ننداں۔ چہ دگہ پدا اودا ٹھکانہ نہ بیتا۔ یا برے برے گڑا کہدہ دین محمد بیٹک ءَ کہ اودا شکر اللہ بلوچ، مئے مشہوریں آرٹسٹ، داؤدزی، انور صاحب خان، اکرم صاحب خان، اے درست اودا مارا دپ کپتگاں۔ اے چہ تو پیشتر نوشتہ کنگا؟ جی، جی، منا چہ منیر مومن کہ پیشتر شاعری نوشتہ کنت، 1، 2 سال نہ، 6، 7 سال چہ من پیش ایں۔ چیا کہ آئی کسانی نوشتہ شروع کتا۔ مومن صاحب ءَ۔ من 22، 23 سال عمر ءَ۔ واہ۔ یکے کہ 11 سال عمر ءَ نوشتہ کنگ ءَ۔ آئی ءَ تو نونے آرش در ءَ۔ ہاں۔ بنداتی شاعری؟ دوتر شاعری آئی گی وہ۔ شاعری بنداتی تو نہ، اردو نوں ءَ؟ آگے تک وہ بتایا۔ صحیح۔ یعنی تنظیم کاری چکو جی، تھا جی، من۔ جی۔ نوں ادا نوں دو تنظیم شانی است ہے کہ غزل آرٹ سوسائٹی ہے، یکے نوں ما جوڑ کتا بلوچی لبزانکی شنگکاری مجلس۔ واہ۔ یہ نوں ما جوڑ کتا، فارم کتا، ما اے جمع نوشتہ کنگا نیا۔ بلے ایشی ءَ چہ ساری میں یک سکیں انچیں گپے گوشاں کہ شمئے دوستانی واسطہ بلکہ حیران کن نہ، بلے باز مردم کہ نوکاں اے پروگرام ءَ چاراں، انس باز نوکیں۔ کہ من ایشاں چہ ساری، ایشانی دیوان ءَ کہ نشتگاں، من کروس ءِ میڑینگ ءِ باز چارگ ءِ شوقین بیتگاں۔ تو من یک ڈرامہ یے نوشتہ کت، ڈائی آپ۔ ڈائی آپ کہ نوشتہ کت، تو ایشی ءَ را ما ایف ایم ءَ، یعنی سانیو ٹیپ ءَ، ایشی ءَ را ما ریلے کت، یعنی براڈکاسٹ کتا کہ ہمانی کرا کہ بیتا، چونکہ آ یک لمٹے اتک آئی ءَ، یعنی اگر 200 میٹر فاصلہ دگہ کی کرا بیتا تو انچو ٹرانسمیشن رینج ءَ وتی۔ جی، یعنی ما تقریباً پسنی ءِ 50، 60 پرسنٹ مردماں تک وتی ڈرامہ ویژول، آڈیو اے سر کتا۔ پدا منا اشی سرا کمو منا اپریسیشن رست۔ پدا من اشی کائسا تو دگہ من پدا نوں من ایک زرت ما ہمے موضوع، یعنی کوئی کروس میڑے نا، بلے من وتی تھیم ءَ را تبدیل کت۔ اے درمیان غلام فاروق کہ لبزانک ءِ ایڈیٹر بیتا۔ 976 ءَ۔ 76 ءَ، اے نوں ہمے دور انت تقریباً۔ ایک کمرہ سمائیں کہ من اے ٹائم آروس نہ کتا، چیئے کہ آروس من 76 ءَ کتا۔ مئی ماہ ءَ۔ 76 ءَ؟ جی، ہاں۔ 76 ءَ۔ مئی ماہ ءَ، ماہ ہمیں یاد ہے۔ ہاں۔ تو من ذہن توکا من چاہے، اے من لبزانکی شنگکاری مجلس و جوڑ کتا، اے من جوڑ کت۔ عہدیدار ٹہینتا۔ اتک اعجاز کرا، غفار پرویز گت، زبیر مختار برات۔ تو من گو کہ بیا کہ چونکہ مئے شمئے دوئینانی کاروبار یکیں نا۔ ہما چیز واسطہ شما کار کنگ لوٹے، شما ہم لوٹے میوزک ءَ دیما برے، ڈرامہ ءَ دیما برے۔ ہمدا یک ڈراماٹک سوسائٹی بھی است۔ بزاں ما ہمیشہ مشترک تو بلوچی لبزانکی شنگکاری مجلس جوڑ کو۔ پدا من کہ کراچی ءَ اتکاں، منی ذہن ءَ ات شبینگ۔ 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 تاکبند۔ جی، ہمے تاکبند۔ ما چرے ما گو کہ ایشی ءَ را فوٹو، ادا، اودا شما ایشی ءَ را ہرچی بکن، ادا مواد ما محمد بیگ ءَ گراں، پلانی ءَ گراں، پلانی ءَ گراں، پلانی ءَ گراں۔ آئی ہم دا مارکونی آف منیر مومن۔ منیر مومن ءَ من در گیتکا۔ مرچی انکار آئی مسئلہ، بلے منی مسئلہ نہ۔ یعنی منیر مومن ءَ من پجارتا کہ اے است شاعری کا اردو ءَ بلے بندات ءَ۔ تو منارا دوئیں براتاں اکرم صاحب خان اور صاحب خان بالکل کنسیڈر کتا۔ قیصر تو بالکل ٹھیک ٹھاک زانے کہ ایشی وتی شعر مارا پیش داشتگا۔ مرچی منیر انکار کا آئی مسئلہ ہے۔ لیکن آ دیم براتانی گوشگ ہمیش انت کہ منیر مومن صاحب ءَ وتی شعر مارا پیش داشتگا۔ کسانی ءَ منیر تقریباً 6 ءَ 7 ءَ وانگا بیتا۔ اور ما اے ٹائم ءَ اے میٹرک کتا و اگر ما بونتے و صاحبزائے، ما آ ٹائم ءَ بی اے، ایم اے اتاں۔ بلے آ وقت تک منی تعلیم میٹرک ات ہوا۔ ہمے درمیان منی ذہن ءَ، بلے نوں من 76 ءَ کہ آروس کتا، من کہ چکے بیتا، جنکے سوراب و کمبر و علی مات۔ تو من کراچی ءَ اتکاں۔ منی ذہن توکا پدا دگہ پلانے ات۔ من چرے نام بلوچی لبزانکی شنگکاری مجلس چکرے در ارے کیرا ہے۔ یہ ٹکر ہے۔ یہ ٹکر نہیں۔ اب تو یہ حقیقت ہے۔ دلیل دے دگہ بھی وقت سمجھا گئے اس نے۔ خیر، کہ من چرے منا ایشی نام تبدیل کنگی، منا راستے الف لام میم ازمکار لبزانکی مجلس اور ما ہوش و حواس تر نام داتا ہے بالکل۔ ہمیں مرچی ایشی نام ہے ازم آزمان۔ نوں نزاناں کجام قبر توکا ہے۔ ازمکار لبزانکی مجلس ایشی جوڑ کنگ واسطہ من جہاز ءَ سوار بیتاں، پسنی ءَ اتکاں۔ میٹنگے لوٹائینت، عہدیدار ٹاہینتاں۔ چونکہ منی توکا کمو چو ملٹری فوجی رگے مانے مارشل نروے۔ صدر من وت بیتاں۔ جنرل سیکرٹری اکرم صاحب خان ءَ کت۔ باقی نائب صدر، خازن اور پریس سیکرٹری، ابھی چار پنچ عہدہ۔ بلے آ رسالہ کہ ما اشت چاپ کتا، آ ما شبینگ۔ شبینگ، آ ما بلوچی شنگکاری لبزانکی مجلس نام ءَ چی ہستیں چاپ کتگ۔ الف لام میم ءِ وقت ءَ مارا یک موقع نہ رستا۔ صحیح۔ یکے من کراچی ءَ وانگا آں۔ پدا دانکہ من پسنی ءَ بیتگاں، من ایشاں باز کار کتا۔ اے تنظیم کاری بزاں 976 ءَ ما شروع کتا اور 78 ءَ تک ایشی ءَ را ما رسینتا، رسالہ ہم چاپ کتا شبینگ۔ پدا رندا چون بیتا، تئی دومی سوال ءَ گوں منسلک با۔ جی۔ قیصر، گڑا آ زمانگ ءَ کہ ادبیں لبزانکیں شما وتی چپ و چاگرد ءَ دیستا و شمئے کرا یقیناً شاعراں اصلاح ہم زرتا، شما سر و سوج کتگا۔ شما آ وھد ءَ وت چہ کیا انسپائر بوتگے یا اصلاح کیا چہ زرتا؟ چوناہا ایش انت کہ تو اسحاق وت یک بلاہیں شاعرے ئے اور اے فیلڈ ءَ منا چہ بگندے تو گیشتر وانے و سرپد ہم بئے۔ نا سر۔ ضرور یک مردمے دومی ءَ چہ انسپائر بی۔ ہما دور کہ تو ہبرائے، آ دور ءَ ما استیں صرف دو مردم ونتا، سید ہاشمی اور غالب۔ واہ۔ انگر ترونگل ونتا ما، تراپ کنیں ترمپ ونتا، رتکگیں بیر بیتا۔ اے من کجا چہ درگیتکاں آ زمانگ ءَ، شی اللہ بزاں کہ مرچی باندا است نہ رساں۔ سید ہاشمی ءِ تقریباً درائیں شعر منا ہمے سئے کتاب، رندے کتاب بہ نا۔ ایشانی درائیں شعر منا درا یاد بیتگاں۔ کسے ءَ بھی من جست کتا کہ شعرے بوان، من سید ہاشمی ہر شعرے کہ من یاد بیتا گوشتا من۔ کہ شر بسوچ و شر بسوچ کہ سر سوچگ، سر سوچگ بے ڈنگی بے آسریں پاک ستکینے کہ پرتی سیمرگیں دشت گرماگی شمالاں رپتتنت، چنڈتینتش ماں مسکیں کلگاں پہ مڑار پرشتگیں پوڑے شما نوکیں زندے نوکیں دانا جاہ جتیں۔ خیر، تو اے من وانان کتگ۔ پدا اتکا غالب۔ تو شے غالب ءَ بم، غالب ءَ وانان گو۔ بلے پورے دیوان غالب یاد بیتا۔ ہاں۔ تو انسپائر بیتا ہمیں دوئیناں چے۔ بلے ما گندے کہ قاضی صاحب شاعری تو نوں من نوکیں دورا کہ کایاں، چونکہ نوں بندات ہمیش انت، چونکہ اے کتاب نہ اویلیبل بیتگاں، غالب، دیوان غالب اور سید انگر ترونگل، تراب کنیں ترم پر بیتگیں بی، اے منی لوگا بیتگاں۔ وہی کرا فیض کتاب نہ بیتا، فرازی نہ بیتا، ناصر کاظمی نہ بیتا، میر تقی میران پجہ نیارتا، جام درک ما زانتا ضرور، بس توکلی زانتا، ملا فاضل زانتا۔ اے منا شعر ہم یاد بنت ضرور۔ ما ہمے گوشگاں کہ تو کلاسیکل، تو کلاسیکل، اے وہ جدید نا۔ من اے دوئیں مردمانا غالب آرا اور سید ہاشمی را جدید شاعری آرگا آں۔ من کہ پشترا برواں امیر مینائی ءَ یا اردو شاعر مشہور ہے، امیر خسرو، تو آئی فارسی شاعری ہم کتگ۔ پدا ترا وتی مستوکری نیمگا آیگ کپی۔ ہاں۔ نوں آیانی وانگا چہ رند پدا من الس ءِ توکا، چونکہ آ ٹائم الس چرگا ات، زمان چرگا ات، ما عادی شاعری را سک باز ونت۔ اگر نہ ونتا بھی تو من کیسٹنٹا گوش داشتگاں۔ منی استاد ہمیشاں، یعنی ہمے کتاب کہ ونتگاں، شاعر نہ، اور ہمے عادی شاعری کہ من کیسٹ ذریعہ گوش داشتگاں، مختلف پہلوانانی آوازا، ملا کمال علی گا، ملا موسیٰ گا، ملا صالح گا، پل آبادی، ملا اسحاق پل آبادی شعر، تئی ہمسائے، جی ہاں۔ سیاد وارث ہم بھی بھروسہ نہیں۔ منی سیاد وارث نہیں، بلے جی، ہمیں واسطہ کہ اے شعر کہ تئی کانتے کپتا، پل آباد زاگ کسانیں جست کنا روچ بات پس کدی چہ کارا کہتے، بگند ملا اسماعیل پل آبادی ہے، اس میں نام پر بستا، غالب۔ واہ، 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 واہ۔ او، چوشیں من شارٹ کٹ جاں۔ تو مطلب ایش انت کہ من تقریباً ہر شاعری کہ من دوست بیتا، من چاہیے اثر زرتا، بلے من اصلاح چہ کس نہ زرتا۔ اچھا، قاضی صاحب، ما گندیں کہ 80 ءِ زمانگ ءَ قاضی ہمینچو کہ سنگر گشندہ استاں، قاضی ءِ مزن نامی گشندہ قاضی ءَ گشگا۔ و پدا ما ہما زمانگ ءِ شعراں قاضی صاحب ءَ گوش داریں کہ دن ءِ سرا ہم نبشتہ کنگ بوتگاں۔ اے کارا ہما مردم کت کن کہ موسیقی ءِ زیمر ءَ سرپدیں۔ اے تو وت موسیقی ورنائی ءِ زمانگ ءَ سکتا؟ جی نہ، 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 نہ۔ منی سکگ ءِ حال احوال نہ، یک شوقے بی۔ من چونکہ استاد اعجاز ءِ کلب ءَ نشتہ پاد کگاں، کسانی ءَ چہ۔ تو اودا است کسے شعرے گوشتا، پدا ما ہمے محفلاں شتگاں، آ زمانگ ءَ مطلب اودا چہ گلوکارے بیار نہ، ہمے لوکل گلوکار بیتا، کسے ہمائی جتا گوشتا۔ چونا بھی تو کہ شعرے پر بندے، تو لوٹے کہ آئی ءَ گوشداروکے بہ بی۔ وانوک ءِ من گپ ہمے واسطہ نہ کناں کہ مئے قوم ءِ توکا وانوک ءِ مقدار باز کموکیں۔ ظاہر ہے بئے بلوچیں دہکانے، ماہیگیرے، مزدورے، چرسی یے، ہیروئینی یے، آ یک یعنی صرف اشکنگ زان۔ ہاں۔ نوں منارا کہ ہما دن دئیگ بیتگاں کہ سر شعرے بہ بند۔ تو ما آ شعر، چونکہ ما آلریڈی انڈین سمپوری، یعنی ہندی سمپوری میوزک گوش داشتہ، بلوچی زہیروک گوش داشتہ، ما وزن ءِ وائنی رستے ہما کہ زیل و بام ءَ شم سرپد بیتگاں۔ ہرچی کہ شنگ لے سرے ایشاں ما زانتا، چیا کہ ما موسیقی باز گوش داشتہ و گوش داراں گتگ ما۔ اور ما وت وتی نالائکی ءَ چہ ہستیں، ترنم گوں نوانا مشاعرہ ءَ۔ اگر من بواناں ساول سائیں نشتہ ہے نا، من ٹھیک ٹھاک ونت کناں۔ واہ۔ ترنم گوں ما؟ جی، بالکل۔ بالکل، نا؟ ہاں۔ بلے انا من ہمیں تحت لفظ ءَ کہ ہستیں زیادہ مشہور تراناں چیا؟ ادا منی امپیکٹ مضبوط تریں۔ مکہ تحت لفظ تو خیر موسیقی آئے۔ پسنی ہم ہمودا چہ پدا یاد انت کہ من کہ وتی اولی یک شعرے پر بستگ ات، یا دومی ات غالباً آئی دن ہم وت داتا۔ آئی من گوشاں بھی کہ مرچی منا لے رسے گل پاکے بے در کپی۔ زاناں منی سیاہیں شپاں چو 14 ماہ ترپی۔ واہ، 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 واہ۔ مرچی منا لے رسے گل پاکے بے در کپی۔ قاضی تو پرچے بزگے، آ بے وفا پر تو نئے، آ بے وفا پر تو نئے۔ بیا کہ پدا تالاں کنے، واہ۔ رنج و گماں گالاں واہ، واہ، دپی۔ واہ، واہ۔ تو دون بھی وتی ہیں، شعر بھی وتی ہیں۔ واہ، واہ، زبردست۔ نظر محمد عزت۔ اچھا، قاضی صاحب، ما دگہ چیزے تئی شاعری نیمگا پدا کاہیں۔ ما گندیں کہ قاضی صاحب ءِ شاعری ءِ توکا خیال و فارم و آدگہ چیزانی ما رندا گپا جنیں، بلے ما گندیں دو چیزے کہ قافیہ کہ ردیف ہے، یک من جست ایش کہ شاعری ءِ توکا ردیف ءِ اہمیت و ارزش گیشتریں یا قافیہ ہے؟ ما اے واسطہ جستا کنگا ہاں کہ تئی شاعری ءِ توکا ہما ردیفاں تو کارمرز کتہ، اے پورا دست نجتگیں کستیں ردیف انچوش نوک ہاں، بلپس دو ارس چماں، دو واب دستا، کجا چکر رے، چے بکناں، اے وڑیں مطلب اے کہ ردیفاں تو کارمرز کتہ۔ من اے محسوس کتہ اسحاق، تو وت بھی تئی نگاہ اے جاگہ ہستیں کہ من چارتہ مئے کرا روایتی ردیف بیتگاں اکثر و بیشتر۔ اگر تبدیلی آرتا تو عطایا آرتا، سید ہاشمی ہم ایک تبدیلی نہیں آرتا۔ مطلب، ناگہانی چست باں درکایاں و فارگ منی، من دپا داراں نبی دل ڈاٹ جنیں دارگ منی، چارگ منی، بارگ منی۔ تو اے عام یعنی انچیں ردیف و قافیہ بیتگاں۔ قافیہ یل بدن گپ ردیف کہتے ہیں۔ تو ما انچیں انچیں ردیف داتا چونکہ کہ تو چوش قصہ بندات بھی یعنی کتاب نام ہے ہم یا سرنوشت ہے، سرگزشت ہے، منی ہستے آٹوبایوگرافی قصہ بندات بھی۔ نو آلریڈی پر دیگہ کے بارے شو شیا چنک نام زورتا ہوتی ہے، ساگا داتا۔ من ہمے قصہ بندات میں فیس بک کا، باقاعدہ نوشتہ کنگ وتی یعنی آٹوبایوگرافی زند نام ہے۔ اے موسیقی ہے کہ گوں شنو تعلق شاعری ہے۔ یک نیچرل تعلق ہے۔ یک کہ وشن کہ شاعری یک انسٹرومنٹل آرٹ ہے نہیں۔ آئی واسطہ ترا باجے نہ لوٹی، ترا قلم کاغذے نہ لوٹی، ترا را یک برش اور رنگے نہ لوٹی، ترا را سنگ تراشی کنگ نہ لوٹی۔ تو انچو بھی اچھی کہ کوہنیں بلوچی شاعری آں پہ دل گوشتگاں۔ او فل بدی بستگ انت۔ تو کجام بھی آرٹسٹ ء را اے گپ ء گوشت نہ کن تو فوراً یک دنیا بدے نہ جا۔ کپودر من گلیں دمبا، دریگو کاپر ء لمبا، فل بدی بستگ انت۔ اے کار دگہ آرٹسٹ کت کن، گیس شاعر ء۔ تو ادا استادی شاگردی ہم در کہتے ہیں۔ شاعر ء را وتی لیرک، وتی میلوڈی وت گون ہے۔ تقریباً ہر شاعر کہ استیں، آ من چونکہ وت میلوڈی گوما استیں نوشتہ کناں، منی اے ہمراہ زاں کہ من شعرانی طرز تا نوشتہ کناں۔ ایو یک برے من گنگنائیں نا، یہ اعلان کناں۔ یہ نوشتے دوران من یہ اعلان کناں باقاعدہ۔ دل کدھر ترا اولی شعر حال دار بن کہ مرچی منا لے رسے۔ پدا ایک گوشت، چونکہ من موسیقی توکا ہیں، پدا کم نصیر اے شعر دون تبدیل کتا معمولی، لیکن اصل بیسک تبا کہ دونیں جند طرز یا منی گے۔ ترانگاں مارا مسوچے، دل کبابیں پیسرا۔ طرز منی گے، نصیر معمولی انچو کہ امینڈمنٹ، انچو کہ ترمیمی کتا، وتی دون کتگے، مسئلہ ہی نہیں۔ نو ہمے شعر من دانا مارکیٹ ء ہستاں نیستاں نظر ء، ہمے کہ منی کوہنیں شاعری ہم ریکارڈ تا ہم نیستاں۔ بگندے من کوشش بکناں، من چونکہ اے نصیر ریکارڈڈ ہیں، آ واسطے ہیں۔ ہاں۔ بلے آ کہ نظر محمد۔ نظر محمد والا آنو بندے اشت بندے چکا بندے کہ صحیح۔ ترپی، کپی، سرپی، جپی۔ بہرحال آ یہ کافی ہمیں بعد سگایت۔ نوں بدقسمتی ایش انت کہ منی ریکارڈ تاں نیست بازیں شعر۔ تو موسیقی و شاعری رشتہ ہمیش انت کہ ما کلباں پر رندا نشتگاں، ستار ء گا، شفیع ء گا، عزیز ء گا، مستان ء گا، مجنو ء گا۔ تو من سرپد بیتگاں کہ من کجام استیں، دنت کجام پیما استیں، اے تو الفاظ استیں، رد و بند دئیگیاں۔ تو اے واسطہ موسیقی توکا مارا ایک کامیابیں شاعری سمجھگ بی کہ من عوام تبا ہم زاناں اور من موسیقی تبا ہم زاناں۔ واہ، واہ۔ اچھا قاضی صاحب، ما گندیں کہ اے دگہ ادبانی توکا، بلوچی لبزانک توکا ما گندیں کہ مئے ہما شاعر بوتگن کہ آہانا یک زمانگے نبشتہ کتا، باز وش نبشتہ کتا، آ کہ استے پاپولر بوتگن، نامدار بوتگن، بلے یک وہدے اتکا کہ کماش بوتگن، آہانی شاعری گوشے نزور تران بوتا۔ بلے ما مبارک قاضی ء وانیں، ما زی مبارک قاضی ونتا، مرچی مبارک قاضی ء وانیں، گوشے مبارک قاضی ء شاعری روچ پہ روچ ورناتر ہیں۔ تو ایشی ء مطلب راز چی ہیں کہ قاضی صاحب ایشی ء دارگ، مینٹین کنگ ء بلائیں؟ منا چہ گیشتر ساگ اے ارادہ تو وت زانے۔ من زاناں، بلے تئی زبان چیا کہ تو وت بھی استے، ہمیں بڑی پہ مردمی، تئی بھی توکا بھی انچیں شاعری زندگی ہیں کہ روچ پہ روچ ورناتر بوگانے۔ منارا ہر کس گوشی کہ قاضی صاحب، تئی جند روچ پہ روچ پیر بوان، نزور بوان، بلے تئی شاعری روچ پہ روچ پرزورتر و تواناتر بوان۔ بالکل، بالکل۔ بلکہ زی ڈاکٹر نسیم ء من اے گپ گوشتگ ہوں کہ ما ہر ٹائم کم چو یعنی ڈپریشن یا بباں، کم فرسٹریشن بباں، تو تئی شعر من گوش داراں، آ بھی عارف ء آواز ء۔ تو آ وتی مسئلہ ہے۔ تو منا باز ریلیکس محسوس کناں۔ واہ، واہ۔ تو من گوشاں چونکہ ما ہچبر گوں وتی ایکسٹروورٹ ء شعر نہ بستگ، گوں انٹروورٹ ء بستگ۔ یعنی توکا چی شتگ، بلے چہ ظاہری گپاں، تہا چی پرشتگ و سر ظاہر ء تیار ء من۔ اگر تو لوٹے دلا کشا پیش دارا من۔ دلو کشگ پیش دار نبی نا۔ طبیعت ہم قاضی انٹروورٹ ہے؟ جی، من انٹروورٹ من تو۔ ظاہر ہے بگندے تو من شاعری تو کو بچار قاضی ہے، تاب تپا گلا، گلا گلا سیر کا۔ اور بعض مردم ہستیں، بیگ، محمد بیگ گونی مردم گوشی کہ بلوچی شرتریں شعر ہیں۔ کہ ہچ نہ گوشتہ، باز گوشتہ۔ باز گوشتہ، باز گوشتہ، باز گوشتہ۔ ندارگ سازی باز گوشتہ۔ اچھا، دگہ چیزے ہم قاضی صاحب ما گندے ہیں، چو غالب گوشی کہ ہیں اور بھی دنیا میں سخنور بہت اچھے، کہتے ہیں کہ غالب کا ہے انداز بیاں اور۔ و قاضی وتی بابت ہم گوشی کہ چوشیں قاضی یے کہ مبارک ہیں، پدا مشکل ہیں کہ ودی بی۔ من ترا ساری گوش کہ غالب من شروعات چہ ونتا، بندر ظاہر ہے سر بڑا امپیکٹ اثر، اثر گوشگا نا، استا نا۔ اثر استا۔ ما یہ چیز جستا کنگ لوٹاں کہ ادا شاعر باز رند مردم منی پیمیں نزانتکارے وانوکے جیڑگا لاچار بی کہ نرگسیت چو شام گندگا کہ یا نا؟ بزاں تئی شاعری تو کہ آگا، تو کہ جماعت کے من چیزی ریکارڈ کنگا تھا، من گو کہ من چے نام بھی دیا، پدا آخری من گو پدگوانک۔ پدگوانک، جی ہاں۔ ہاں۔ وہ مطلب یہ ہم گوش کہ یوٹیوب میں وتی چینل شروع کرا، پدگوانک کے نام ہم کنا بکواس کرا۔ وہ تو نفسیات ہم کہتے ہیں، فلسفہ ہم کہتے ہیں، انٹروورٹ ہم کہتے ہیں، ایکسٹروورٹ ہم کہتے ہیں۔ تیکر دو چیز ہیں، کورا انٹروورٹ است، ایکسٹروورٹ نہیں۔ قاضی صاحب، ما گندے کہ بنداتی زمانگا تو ردانک نبشتہ کنگا ہے، شریں ردانک نویسے، منی تاک بلوچی ء ہمک ماہ چاپ بوتگ۔ بلے لہتے مدت ء ما گندیں کہ قاضی ء گوشے ردانک اجازت کتا۔ نہ، چش نہ۔ من ردانک نویساں، من وتی سفرنامہ نویسگا، یاتاں گوں سفر بستہ۔ واہ، واہ۔ من وتی زندنامہ در قصہ بندات بی، آئی است نوشتہ کنگا۔ تو اے رو پبلک کنگی ہیں تو ہما ٹائم ہما یک و دو، یعنی وتی قسط ایپیسوڈز من دیم داتگا۔ وتی سفرنامہ ہم، وتی زندنامہ ہم۔ بلکہ بار ریڈیو پرس من شمارا سئے مردم نام دیں کہ آنی کرا منی ہمیں لکھتگیں ریکارڈ ایر آں۔ اولی مردم اے آر داد صاحب ہے کہ آئی کرا منی تقریباً ہرچی کہ بروارد نام نوشتہ کتا، سوگاتا، بے سر و بن۔ بلے آ بے سر و بن گپ نہ بوتگاں۔ ہاں۔ پہ سر و ہوشیں گپ بوتگاں۔ بلے آئی عنوان بیتا بے سر و بن۔ ہاں۔ تو آ بلائیں سلسلہ ء داں سوگات ء ٹکرے ہم شتگ گوں 2-3 سال تک۔ اور ما یعنی جنکیں رائٹر تو کہ شرتریں رائٹر بیتگ مراد بلوچ ء۔ تو آخری منا واجہ عبدالصمد امیری درگیتکا کہ مروارد بلوچ۔ مروارد بلوچ ہستے، میما چہ شروع چے۔ میما چہ۔ او نا۔ اے کجا زمانگ ءِ قاضی صاحب؟ اے تقریباً 1979 ءِ، ہمے ٹائم ءَ، 78، ہمیشی کہ جیل ساری گپاں۔ کہ آئی وہ لکھتگ ات کہ مروارد ہر کس ہیں، اے یک میمی ءَ چہ شروع بی۔ بزاں آئی ءَ پجا آورتا۔ اچھا قاضی صاحب، تو یک شاعرے جہتا۔ نہ، چونا ایش کہ واقعی مروارد چہ میما شروع بی۔ بلے آئی گپ مانا چی ایسا کہ اے مروارد ہستے، انچیں مردمے کہ نام چہ میما شروع بی، بزاں مبارک قاضی۔ تو قاضی صاحب سکیں حساسیں مردمے ئے، ہروچی اسٹیج سرا ہم تو کہ ہستیں آرٹس کونسل ءَ کہ مراگش بوتگ ءَ، تو کہ اسٹیج سر ءَ نندوکیں مردم اتاں، تو کہ دو مردم میما چہ شروع بی، دو الف ءَ چہ شروع بی، ما حیران بوتگ کہ اللہ بخش بزدار و کسے افضل مراد و مبارک قاضی و منیر مومن۔ منیر مومن۔ اچھا قاضی صاحب، شاعر ءَ آ کجام چیزیں کہ آئی ءَ رنگ ءَ جتا کنت، آ مطلب فارم ایں، ڈکشن ایں، اچھی ایں کہ انوں ما قاضی صاحب ءَ وانیں، قاضی صاحب ءَ تو دنیا ءِ شاعرانی توکا ہور بکن، قاضی صاحب ءِ نام ءَ نبشتہ مکن، یک لبزانک ءِ شیدائی، ادب ءِ شیدائی، زاں کہ اے قاضی ءِ تخلیق ایں۔ مطلب انشاءاللہ اے ہما چیزیں کہ منی مارشت ءَ را وتی سرپد بی۔ ہما کہ وانوک یا گوشداروک یا ہمے سرپد بی کہ مبارک قاضی ہرچی گوشگا ایں، ایشی بعد من بگوشتے، ایشی من گوشگا ایں، آئی مطلب یک دلیلے نہ کہ سنگتے بیتن، آ دلوش داوزی۔ اب ہم گپ گوشگ کپی کہ گوشتے کہ ایشی کچھ تیزن شعر من بستگ، نام وتی کنی، تو اے محبت انتہا ایں۔ پدا دگہ گپت نام محمد میران۔ آئی وت آئی گوشت، اڑے جاکس، اے من بستگاں۔ تو منی شہرت یا منی پبلک فہم ءِ تہ مستریں ثبوت ہمیش کہ دومی مردم کہ آئی ءَ شعر پر نہ بستہ، ہمیشی منیگ ایں۔ اور بازیں مردم منی شعرانی قاضی کار کتا، وتی نام لکھتا۔ ہاں۔ جی ہاں۔ بشیر صادق نام مردم نے یاد زندگی مرتا تو بزاں۔ ہستے ہیں؟ ہستے ہو۔ آئی قاضی کار کتا، لکھتے کہ صادق نا، یہ کہ ہم کا، ہم وزن ہے۔ ہاں۔ اچھا، قاضی صاحب، بسر اندرا ہوں انچیں انسانے اور ظاہرا ہوں انچیں انسانے۔ قاضی مطلب چیر نہیں، پردہانی پشت چیر نہیں۔ اور میں کہ وانوکانی، گوشداروکانی یک بلائیں طبقہ شیدائی وتی است سک بازا، بلے یک طبقہ ایش کہ قاضی زیادہ۔ ما یک مردم بچی ما کہ لوز ٹاکر ہیں، لوز ٹاکر ہیں۔ تو من گوشتا کہ منی شاعری ءَ کلاہ سرا نہ ایں، چے؟ نہ۔ مگو منی شاعری ءَ پشک گورا شلوار پادا۔ من کہ انٹرویو داتا باقاعدہ۔ من کسی سر ذاتی طنزی کنگا نہ۔ گوشتا منی شاعری انچیں شاعری کہ کلاہ سرا نہ ایں۔ اچھا، قاضی صاحب، شرے، شاعری ادب توکا نگد عمر گیشتریں یا ساچشت ءِ اہمیت تئی ہیال ءَ اگر تو تنقید ءَ؟ منی خیال ءَ من رسول حمزہ توف ءَ ہست ءَ کوٹ کناں۔ اشی شاعر وتی نقاد وت ایں۔ اور اے گواہ اثر مور۔ شاعر کہ وتی نقاد وت ایں، تو دومی مردم ءَ یک چون رسی کہ ایسا تنقید بکن۔ آ و شاعری سر تنقید حق ءَ پچی نقاد چی۔ تو ظاہر ہے، شاعری یک کریئیشن ہے، تخلیق ہے۔ یک چکے ماتے کہ چک کاری آ تکلیف گیشتر ہے، بلوکے کہ چکا اسے پیدا کر۔ ڈیفینیٹلی مات کہ چکا پیدا کر۔ تو ہمیں تخلیقی عملہ چے تو گوزے، بس ساز شگفت ہے، چے کہ جست کنگ بیت کہ تئی شاعری باز وش ایں۔ گوشی من شاعری نہ کنگا، من کفن دوچگا آں۔ واہ۔ گڑا قاضی صاحب، ادب ءِ تہا لیکہ یا نظریہ چنچو، یک شاعر یا یک نبشتہ کار یا آئی یک مخصوص لیکہ یا نہ، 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 نہ۔ شاعری معنی ہمیشہ چار لیکہ و چار دلی ہستی، پہ آپ میں ہستی، گروہ بندی پاک بی بی۔ یک وت عربی توکا لفظ شاعر معنی ہمیش، ما اگہ ایشی لچہ کار بوشیں تو ما عربی معنی چے کہ یا پوئٹ معنی چے در کائیں۔ نو ہر انسان حساس بی، ہما کہ قتل کا ہم حساس مردمے، ہما کہ کشگ بی ہم حساس مردمے۔ نو ادا اے سوال پیدا بی کہ آیا غلط کئے؟ شاید غالباً ہمے غلطی درمیان ءِ مردمے کہ آ ادا است یک چیزے، چونکہ شاعری کرافٹس مین شپ نہ، تو پلان کت نہ کنے، شعر وت است کہ ترا نوشتہ کن، تو شعر نوشتہ نہ کنے، تو بہتر زانے۔ انچیں روچ بی کہ ما 10 10 شعر نوشتہ کنیں، و انچو بی کہ سالانی سال گوزن شعر نہیں۔ تو اے یک نیچرل پروسیسے۔ پبلک ءِ است گوما منی رابطہ سک باز کلوز ایں۔ ما ہر کسے بی منا ہر جگہ بگندی قاضی صاحب شعرے بوان، ما یہ دل پروش نہ کناں۔ ما وتی دوئیں ہستیں لیب۔ تو اے انچیں چیزاں کہ منا پبلک تا برتگی۔ پبلک ءَ ہستیں منارا ہمے واسطہ وتی سرپد کتا کہ ما آیاں سرپد بکن کہ آ منیگا۔ اے رشتہ ہستیں بگندے باز دگہ شاعر تو نیست۔ آ ایک پبلک نہ بیتگا۔ من سیاسی مردمے نہ، بلے من جیل کاٹتا و سیاسی جیل کاٹتا۔ تئی کرا دو شاعر انت صرف کہ آئی مرحلہ گوستگ انت۔ یا گل خان نصیر ایں، یا محمد حسین عنقا صاحب ایں و سیمی گڑا من آں۔ دگہ تو یک نشان بدے کہ اے شاعری کانتے جیل کاٹتا؟ نیست، پرچہ نہ؟ دگہ یک چیزے قاضی صاحب ما گندیں کہ ما چو کہ قاضی صاحب ءَ گندیں یا وانیں، قاضی صاحب گوشی یک زدگیں مرگے، بلے نگٹ نہیں۔ آئی ءِ کستیں توار پیسرا ہما سوال ءَ گوں ہمگرنچ ایں کہ باز رندا مردم ءَ زمانگ ءِ آزار، تکلیف و رنج و اے چیزاں بی، آئی ءِ شاعری ہم خستہ بی۔ آیا باز وہدا چشیں اسٹیج ءَ، چشیں مقامے اتکا کہ قاضی صاحب وتی شاعری ءَ چہ ہم وتا کم من انگا ہم ہمے محسوس کناں کہ منی و منی شاعری درمیان بڑا فاصلہ است ہے۔ منی کہ زندگی ءَ کہ شما ظاہرا گندے، آ نہیں کہ منی شاعری، منی شاعر ہیں۔ آ پدا ما انٹروورٹ اوشتی۔ باطن ءَ۔ ظاہرا من چی کنگا آں؟ اے منی ظاہری مسئلہ ہے۔ باطن ءَ من چی سوچگا آں، منی قوم غلام ہے۔ جنگوں کنگا ہیں، مرگا ہیں ہم۔ منی گوما زالبول ہم کاں تصویر کشاں۔ و اے نہ کہ یکے دو، بلکہ بازیں مقدار ءَ یک دو من شیئر کناں۔ برے برے لہتے شیئر کنت، ترا کراچی آرٹس کونسل گوستگیں پروگرام یاد ایں کہ من پیشاب واسطہ در کپتاں، مہلوک سمجھت کہ من پروگرام بائیکاٹ کتا، گلزار گچکی ءَ کیا، کسا خاموش ءَ۔ و من شتگاں بزاں جنک کن دعا سجیں 50 60 جنکاں آل توکا۔ تو اے درات کہ سر تو پروگرام لیتا، ما بھی رہا ہوں، ما شو پروگرام، ما پروگرام لینا آتا۔ من صرف اتکاں ڈن ءَ پیشاب واسطہ، چیئے کہ منا ڈبی بیئر ورگی ات۔ سادہ گپے۔ قاضی صاحب، تئی مہر باز انت۔ مطلب ایش کہ ایشی ءَ تو چے گوشت کنے؟ ٹھیک ہے، یک لٹریری مردمے کہ آ وانگ ءَ سرپد بہ بی، آ بزاں کہ ایشی شاعری لیول چی ایں، چک مرچی کرا مئے بات شاعری توکا پیری مریدی بھی اتکا، استادی شاگردی بھی اتکا، کئی گنجائش نہیں۔ اور من پدا ہمشی سک مخالف ہاں۔ منی ہلکا اے وقت لوگ توکا ہے، منی ملاقات ءَ ساوڑ فقیر کہتے ہیں، یا منی فیملی کہتے ہیں، یا دگہ یک دو مردم منی پسنی توکا۔ دگہ من شاعر ماعر نہ گنداں۔ پسنی تقریباً 2500 شاعر بچکا۔ 2500۔ ما کمتر گوشتا، زیرو ودہ ہے ننگا۔ ہاں، اے گڑا لابینگ گروہ بندی چی ہے، قاضی صاحب؟ من اے ادب چی، ہمیں، مطلب نقصان چی، چی؟ مطلب نقصان ہو جائے گا، حساب ظاہر نا، یک کسی کہ منی امرا منی گوں بیت منا حال من تو برو تے، یہ چی ہے؟ نوں من ترا سوال ہے۔ ہاں، بالکل، یہ شر ہے، ما ایشی شر ملک۔ تو منا ہم نا، من کم از کم نا ٹیلیفون کم کہ بابا، من تو یک جگہ آتکے، من تو یک جگہ برو۔ نا۔ آئی وتی است یک گروہ بندی فلاسفی است اور ما ہمیں گروہ بندی ما سیاست تا کسی قائل نہ، من ڈاکٹر مالک ءَ باز رندا گوشتا، ما اختر مینگل ءَ گپ باز رندا گوشتا، لالا رشید ءَ گوشتا، خدا سبب میں باپ ماپ ٹاپ ماپ شاہ یل بھی دی، یک پیسہ بیا بوشتے۔ تو پولیٹیکل انوالومنٹ سک باز انت۔ تو شکر ہے کہ میں ادب بنی حد تک کسی فیور نہ شتا۔ پولیٹیسائز نہیں تو سوال پیدا، گنجائشی پیدا نہیں۔ گوستگیں روچ ترا آرٹس کونسل ءَ تئی کتاب ءَ را ایوارڈ داتگ ات اور لائف اچیومنٹ ایوارڈ ترا رستہ، تو چے مارگ ءَ ئے؟ اے وڑیں ایوارڈ من زاناں کہ قاضی صاحب ءَ بلکیں ہزار، بلکیں صدا چہ گیش ایوارڈ کرزی، باز کرزی قاضی صاحب۔ بلے اے پروگرام تو چون دیست؟ آرٹس کونسل ءَ کہ بلوچی ءَ اسپیسے رستگ ات، وحید نور وئی سنگتاں اے پروگرام ءِ واستہ مزنیں تش و تاکے۔ ادا نوں گپ اش کہ ادا گوشی کہ گپ ایوارڈ ءِ نہ، گپ اش کہ زبان ءَ ریپرزنٹیشن دئیگ بوگا ایں۔ اور من پروگرام ءَ کہ اتکاں، من کوشش اتک کہ اردو شعر در بگیجاں۔ چیا کہ پشتا کہ اسٹیکر جتا، بینر، کہ عالمی اردو ادبی کانفرنس۔ پدا بلوچی ءِ بابت ءَ بھی آیاں اردو ءَ نبشتہ کتا۔ پدا آڈینس ءِ توکا کہ نشتگ مردماں، جنین ءُ مردین ءَ یا گونڈواں، آنی اردو زبان گوشوکانی یک مخصوصی تعدادے است۔ تو افضل مراد ءِ اردو کتابانی تعداد گیشتر ات۔ آئی ءِ براہوئی ونت۔ منیر مومن اچ من شرتر اردو شاعری کن۔ آئی ءَ بلوچی ونت۔ اللہ بخش ءَ بیچارگ ءَ منی سرا شعرے ونت، خضدار صاحب ءَ، ہاں۔ کہ آ منی ڈگریں سنگتے چو روحانی صاحب ءَ۔ ہاں۔ او بگندے من گوشتگ کہ اللہ بخش ءَ مدام حال احوال کہ کناں، گوشاں کہ شما سعید تبسم مزاری ءَ بیار تو بہتر بی کہ آئی لہجہ زیادہ من دوست تر بی۔ اچھا قاضی صاحب، عطا شاد ءِ تو مزنیں منوکے کہ عطا شاد ءِ تو نزیک بوتگے، عطا شاد ءَ گوں سک باز۔ آ کجام چیزیں کہ عطا شاد ءَ ترا گیشتر گیش ءَ چہ گیش متاثر کتا؟ آ شاعری ءِ تہا نوکیں ربیتانی آرگ کہ آئی ءَ وتی یک جدائیں شاعری ءِ مطلب رنگ ءَ بالکل یک جدائیں کشکے ءَ گوں آ سفر کنگا ایں۔ آ کجام چیزیں کہ عطا شاد ءَ تو انچو دوست دار؟ عطا شاد ءِ بابت ءَ من ہبر نہ کناں، بلے عطا شاد ءَ کہ بشیر بیدار ءِ بابت ءَ چے گوشتہ، اے بابت ءَ من ضرور ہبر کناں۔ گوشتہ کہ من بلوچی زبان ءِ توکا نوکیں توار نہ گنداں۔ بشیر بیدار نامیں چوری ہستیں کہ بڑے بڑے کوکار کن۔ شمئے دیوان ءَ گوشتہ شمئے مسئلہ ایں۔ من گپار کٹیں۔ ہاں، ٹھیک۔ اچھا، قاضی صاحب، ما گندے کہ یک زمانگے قاضی صاحب تجربہ کنگا ایں، یا تو فارم ءِ لحاظ ءَ بچارے قاضی صاحب سانٹ نبشتہ کنگا ایں، ہائیکو نبشتہ کنگا ایں۔ پدا سانٹ گوشے قاضی صاحب، اے بلوچی تبا نہ ات یا تئی طبیعت ءَ نوں گوں ایشیں کہ من ہمے تئی دراتیں سانٹ انگریزی ءَ ونتگاں، شیکسپیئر ءِ سانٹ، فرانسیسی سانٹ، تو نون راشد ءِ ونتگاں۔ ہم یک جدید اردو شاعری توکا ہم یک سانٹ نوشتہ کتا۔ نوں من سانٹ ءِ فارم ءِ سمجھگ ءِ سرپد بوگ ءِ من کوشش کتا تو آئی سرپد بیتگاں تو من گپڑے سانٹ نوشتہ کتا۔ 10، 12 چہ برزاں۔ اور بروٹر منی سانٹ، ہائیکو اور ایک کتی رباعی ہاں۔ ایشانی کتاب چاپ بوتگا اور یاد بھی ہمیش ہیں کہ جمیلہ گوشاں اردو شاعری ءِ وانو تیاری کنگا ہیں۔ باز جوان، باز۔ نوں بلے ما تئی ہما اولی یک سوالے است نا، ہمودا پدا کایاں کہ ردیف و قافیہ ءِ سر سک باز تو استے، اتھارٹی دارے۔ جی۔ اچانک من بگنداں مرگانی رمے تو کہ مرگانی رمے نوں من فوراً استے منی گرفتہ کہتے ہیں کہ مرگانی رمے، گوں چراگاں جنزگا ایں، گند مرگانی رمے۔ مثال ہے برا، جی، جی۔ Just to kill the time. پہ گدارے مرگانی۔ تو حیران بے کہ اے مرگانی رمارا چو استے، پدا ایشے کہ بڑی اے خوبی ہے، خرابی ہے، ہر چیز ہے، تو ایشے گوشے کہ من وتی ردیف ءَ انصاف کناں۔ بالکل۔ او ما باز گندیں اردو شاعری توکا گوشے پشتا ردیف انچو گون انت۔ مطلب، شپ ماہ و استاراں گپ گوشے، چنچو بے ترا وش۔ چنچو بے ترا وش۔ واہ، واہ، واہ۔ نوں ادا چنچو بے ترا وش ایں۔ اے وت بلائیں است ایں، یک زندگی ایں۔ ادا منی دخل نیست ایں۔ ادا ہما شاعر جند پیدا کیں، یعنی اوریجنلی ادا مبارک انوالو نہ ایں۔ واہ۔ ادا ہما شاعر جند گوشگا ایں۔ یا قصہ بندات بی، شعر منی۔ ہاں۔ ایسا یاد نہ، اور بازیں انچیں متا دلیل دات کنے چیا کہ اگر تو شے کہ رندا دو سے شعر بوان، گڑا ترا معلوم بی۔ ما ترا فرما، یک جستے قاضی صاحب منی جنایگا کہ ما آئی ترا اے جستا کناں، پدا ما تئی شاعری ءَ اشکنیں کہ مئے کرا تو مجموعی صورت ءَ یک نگاہے چارے، مئے شاعری یا مئے ادب انو کہ نویسگ بوگا ایں، آ منی تئی دودمان، منی تاریخ ءَ، منی کستیں پاسٹ ءَ یا آئی ءِ کستیں زندمان ءَ آ پریزرو کت کن، اگاں باندا اشرا کستیں ما اسحاق، منارا سک افسوس گوما گوشگ کپی کہ ایک منی تئی مرچیگیں شاعرے، چندے مردم بینا، اے منا ترا کاپی کنگا ایں۔ چے؟ اور غلط قسم ءَ استعمال کاپی کنگا ایں۔ ہمیشہ تو یک دو مردم در کئیت، چو ظفر اکبر نشتہ، چو من دیما اے واسطہ ہے نا، کہ اے کتاب الماس۔ اچھا۔ تو من ٹوٹلی الماس ونتا، ندیم اکرم ءِ الہام ونتا، من چارتا ایشانی توکا نیچرل شاعری موجود ایں۔ بلے لہتے انچیں مردماں کہ آ وتی کتاب چاپ کتگ ءَ، منا دیم داتگ ءَ، من پریشان بیتگاں کہ آخر ایشاں اے جرات چون بیتگ کہ شاعری بکناں۔ اور پدا انچیں مردمانی من پیش لفظ من لکھتگ ءَ، نوں کیا لعنت ایں؟ گپ ادا کہ آئی اگر ما حوصلہ افزائی مہ کناں، آئی من سکین مہ دیاں، گوشی وہ مغرور مردمے، انا۔ ٹوٹلی آئی شعراں ہم تبدیل کتا، ردیف کافی ہمائیگا، پورے لفظیات ما وتی آرتگ، نقشہ بزرگی تو، یہ تئی شاعری۔ من شاعری شوق ایں۔ آئی دیم داتا شعر نہ پرشتہ، چورہ چورہ ایں۔ اور شعری جندے نے ظفر صاحب۔ ما اشوتا لکھ کے پدا نور رسالہ چاپ بوت، آئی شریں کوریج دات، من نزاناں کجام لبزانک ءِ چیزے ءَ، روشی ءَ۔ پدا نور ایشی ءَ جت۔ آ اگہ تک معلوم نہ، انو نور گوں رابطہ بوتا۔ قاضی صاحب، ما کائیں شاعری ءِ نیمگ ءَ، گپ بازاں، یکیں مجلس ءِ توکا ما سجیں گپاں، تئی پیمیں کوہ بالادیں مردمے ءِ دیما کہ من نشتگاں، منی بالاد انچو نہ کہ گوں تو سوال جواب بکناں۔ بلے پدا ہم وتی تب ءِ وش کنگ ءِ واستہ وتی تہا بازیں سوال جست ہست انگت ءَ۔ نوں مارا تو لہتے شعر۔ 13 نومبر 2022 ءِ شعر پر بستہ۔ دل ہزار توجیل کاں دی ہاو ہرمانے کپی۔ دل ہزار توجیل کاں دی آو ارمانے کپی، دیدگاں نزار، گوشاں بلبلی ترانے کپی۔ واہ، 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 واہ۔ دل ہزار توجیل کاں دی آو ارمانے کپی، دیدگاں نزار، گوشاں بلبلی ترانے کپی۔ و اے بری بشا منی ترانگ چو ہاری رپتگ انت۔ اے بری بشا منی ترانگ چو ہاری رپتگ انت۔ اے بری کہ ہور بیاری بستگیں بانے کپی۔ واہ، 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 واہ۔ اے بری بشا منی ترانگ چو ہاری رپتگ انت۔ اے بری کہ ہور بیاری بستگیں بانے کپی۔ ضرور کہ ہار بیاری نہ ما ہور کتا۔ ہاں۔ تاکہ ہور نبی ہار نہ۔ اے بری بشا منی ترانگ چو ہاری رپتگاں۔ اے بری کہ ہور بیاری بستگیں بانے کپی۔ آدم و بی بی حوا ءِ قصہ کوہن و نوک باں۔ آدم و بی بی حوا۔ آدم و بی بی حوا ءِ قصہ کوہن و نوک باں۔ جنگلیں مرگے اگاں سرگلئی دانے کپی۔ واہ، واہ۔ آدم و بی بی حوا ءِ قصہ کوہن و نوک باں۔ جنگلیں مرگے اگاں سر گلہ ءِ دانے کپی۔ روچ یک نوکیں مسیتے، روچ یک زگرانے۔ روچ یک نوکیں مسیتے، روچ یک زگرانے۔ روچے دیوانے بنا بی، روچے دیوانے کپی۔ واہ، واہ۔ زندگی ءِ سہب و بیگاہ قاضی بے موت ءَ گوزاں۔ زندگی ءِ سہب و بیگاہ۔ قاضی بے موت ءَ گوزاں۔ او بلے یک ترس و لرزے بے وسیں جان ءَ کپی۔ واہ، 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 واہ۔ زندگی ءِ سہب و بیگاہ قاضی بے موت ءَ گوزاں۔ او بلے یک ترس و لرزے بے وسیں جان ءَ کپی۔ واہ۔ دیدگاں نزار، گوشاں بلبلی ترانے کپی۔ واہ۔ دل ہزار توجیل کاں دی، آو ارمانے کپی۔ واہ، واہ۔ واہ، ڈگر واہ۔ شعر پر ہمشی توکا ایں۔ زیاتر ہمے بی۔ غالباً تئی پسندیدہ بہر توکا سہل ممتنع گا۔ زمین پہ آزمانا در نیتکا۔ واہ، واہ۔ زمین پہ آزمانا در نیتکا۔ ردیں گپ زبانا در نیتکا۔ واہ، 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 واہ قاضی صاحب۔ زمین پہ آزمانا در نیتکا۔ ردیں گپ زبانا در نیتکا۔ استفہامیہ۔ او، ہما چو ماہکانا جلوہ ناکیں۔ ہما چو ماہکانا جلوہ ناکیں۔ چہ گپے ماہکانا در نیتکا۔ واہ، واہ۔ ہما چو ماہکانا جلوہ ناکیں۔ چہ گپے ماہکانا در نیتکا۔ واہ۔ من درگیتکگ وتی جندے ٹکانا۔ من درگیتکگ وتی جندے ٹکانا۔ من درگیتکا وتی جندے ٹکانا، بلے جندے ٹکانا در نگیتکا۔ واہ، واہ۔ من درگیتکا وتی جندے ٹکانا، بلے جندے ٹکانا در نگیتکا۔ کمال۔ واہ، واہ، واہ۔ او ہما ساعت کہ ہر ساعت شمشتا۔ ہما ساعت کہ ہر ساعت شمشتا۔ ہما ساعت گمانا در نیتکا۔ واہ، واہ۔ او دلے دوری بلاہیں داستانے۔ دلے دوری بلاہیں دا، آہا۔ بزاں راہ روانا در نیتکا۔ واہ، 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 واہ۔ دلے دوری بلاہیں داستانے۔ بزاں راہ روانا در نیتکا۔ کجام گپ گوں حدیثا فرق داری؟ کجام گپ گوں حدیثا فرق داری؟ کجام گپ چہ قرآنا در نیتکا؟ واہ، واہ، واہ۔ مدام قاضی خمار جاہ خماریں۔ گسا چہ تترانا در نیتکا۔ واہ، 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 واہ۔ زمین پہ آزمانا در نیتکا، ردیں گپے زبانا در نیتکا۔ واہ، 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 واجہ۔ زبردست۔ یہ کیا ہوا کہ زندگی یہ کیا بھی ساتھ لے گئی؟ یہ کیا ہوا کہ زندگی یہ کیا بھی ساتھ لے گئی؟ نا، اب کہ ہوا، یہ کیا ہوا کہ زندگی یہ کیا بھی ساتھ لے گئی؟ اب کہ ہوا چلی مگر ہوا بھی ساتھ لے گئی۔ واہ، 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 واہ۔ یہ کیا ہوا کہ زندگی یہ کیا بھی ساتھ لے گئی؟ واہ قاضی صاحب، واہ۔ اب کہ ہوا چلی مگر ہوا بھی ساتھ لے گئی۔ میں دھوپ سے گریز پا بھی سائباں نہ شجر ہے، وہ خود تو خواب بن چکی، ردا بھی ساتھ لے گئی۔ واہ، واہ۔ میں دھوپ سے گریز پا کوئی سائباں نہ شجر ہے، وہ خود تو خواب بن چکی، ردا بھی ساتھ لے گئی۔ اسے خبر تھی میں انہیں کبھی نہ بلا پاؤں گا۔ اسے خبر تھی۔ اسے خبر تھی میں انہیں کبھی بلا نہ پاؤں گا۔ وہ کیا غضب کی چیز تھی، دوا بھی ساتھ لے گئی۔ واہ، واہ، پدا قاضی صاحب، پدا۔ واہ، واہ۔ اسے خبر تھی میں انہیں کبھی بلا نہ پاؤں گا۔ وہ کیا غضب کی چیز تھی، دوا بھی ساتھ لے گئی۔ میرے لیے تو چند لفظ چھوڑ کر گئی ہے وہ۔ میرے لیے تو چند لفظ چھوڑ کر گئی ہے وہ، جو نہ ملا اگر اسے ملا بھی ساتھ لے گئی۔ واہ، واہ۔ یہ کیا ہوا کہ زندگی یہ کیا بھی ساتھ لے گئی، اب کہ ہوا چلی مگر ہوا بھی ساتھ لے گئی۔ نظم قاضی صاحب۔ باز روچ بی گندے۔ باز روچ بی گندے۔ ترانگانی چیر گواتا باز روچ بی گندے۔ تو چو شیرکنیں وابے سر منی سرینا کت، مثل مہجبینا کت، جمراں اشارہ دات، چمکی سمینا کت، من گسس شتاں اچ وت، دیست مغرب ءِ وہدیں، بے دیاریں مرگے ات جنڈیں چیچک ءِ چیرا۔ واہ، واہ۔ ڈوک چیچکے است۔ ترانگانی چیر گواتا باز روچ بی گندے، تو چو شیرکنیں وابے سر منی سرینا کت، مثل مہجبینا کت، جمراں اشارہ دات، چمکی سمینا کت۔ واہ۔ من گسر شتاں اچ وت، دیست مغرب ءِ وہدیں، بے دیاریں مرگے ات جنڈیں چیچک ءِ چیرا۔ جنگلانی آپ جاہیں، شاتلانی شبدرنگیں، چمکے شانک داتہ من پہ آزمان ءِ دلبندا، ماہکان پژمردگ، کلکشان ڈرجیگ ات، دل ہوں ستک و سجیگ ات، چش نہ انت کہ مردینی کلہے واب کپتاں من، یا ترا شمشتاں من، من ہما وڑا انگت، تو کجا گسر بیتے، باز روچ بی گندے۔ واہ، واہ، تو کجا گسر بیتے، باز روچ بی گندے۔ وان کسا۔ برانڈا۔ برانڈا۔ اے ہما برانڈہ ایں، ترانگانی پیشگاہیں، اے ہما دریچک و در۔ گوات ہما وڑا شیکیت، اے ہما برانڈہ ایں، ترانگانی پیشگاہ ایں، اے ہما دریشکو در، گوات ہما وڑا شیکی، زر ہما وڑا جسکیت، اے ہما شریشے بن، اے ہما شریشے بر، اے ہما چنارے چیر، مرگ دیگرا کایاں، واہگانی شبدرنگا چو شمشتگیں روچاں، چیچکا شمشتاں من، نازبو و بداماں، یک انارکے است ات، چندے نازبوئیں پل، شپ گوزوکیں مرگانی بال و پر توارا انت، رم پہ رم قطارا انت، دیم پہ خراسانا، بلکہ لڈ و بارا انت۔ دل ہما وڑا جیڑی، من ہما وڑا جیڑاں، موسمانی مہرا گوں، زندگی ءِ ویرا گوں، کورے ءَ چگل بیتے، اے ہما برانڈہ انت، تو چیا بدل بیتے؟ واہ۔ تو چیا بدل بیتے؟ واہ، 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 واہ۔ ہمک شپ واب گنداں من۔ ہمک شپ واب گنداں۔ ہمک شپ واب گنداں من، تو جہلیں دیگرا کائے منی لوگ ءِ دپا اوشتے۔ واہ، واہ۔ ہمک شپ واب گنداں من، تو جہلیں دیگرا کائے منی لوگ ءِ دپا اوشتے، دپا یک پرشتگیں بچکندگے زردا نزاناں من۔ ترا کوہنیں چراگے گون، گوں گیمرتگیں وٹا، کرنڈیں چاگلے بڈا، سرینا مہر بستگ میزری ءِ سستگیں سادے۔ ترا یک آسمی پلے اوں دستا ایں، گدارے دم کنے، چماں منی دلمانگی چارے، پدا تو سرگرے دیم پہ دگہ دیمے۔ و من چہ واب ءَ جاہ سراں، ہمک شپ واب گنداں من۔ واہ۔ تو بانورے، ترا یک جتک سیاہیں کوش پادا نیم سوئیناں، تئی سورے گد ہدا بار بکن، چارگ نبن گوں من۔ سرے تئی قید چو کوہنیں کرنڈا ایں۔ سرے تئی قید چو کوہنیں کرنڈا ایں، تئی دست مندریکاں سبزے بدل تیاب گورمان انت۔ جیدگ تئی پاد پادینکانی ہلکاپا نئیت گوشاں، منا انچو گمان بیت موت کارنت چم کنجل تئی۔ تئی دستانی دلا پل مینتگیں ہنی نگنداں من، پہ وش و وشدلی تو اتکگے ء زنگ و زاری شش نزاناں من۔ اے واباں کئے بکنت مانا، ہمک روچ من دلا جیڑاں، ہمک شپ واب گنداں من۔ واہ، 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 قاضی صاحب۔ واہ۔ نظم نہ، سانیٹ۔ اسحاق ءَ داتا، ظاہر ہے اسحاق ہمے ردیف سرا شتا کہ بھروسہ نہیں، پر سرا بھروسہ نہیں۔ چونا شاعری باید مردم وضاحت مکن، بلے ادا سرا بھروسہ نہیں کہ ما ایسا فکر کنگی ہے۔ حیال ءِ ساز و سرانی سرا بھروسہ نہیں۔ واہ۔ مروچاں آس و پرانی سرا بھروسہ نہیں۔ مروچاں آس و تو نزانے کہ آس کجا پر کجا۔ مروچاں آس و پرانی سرا۔ حیال ءِ ساز و سرانی سرا بھروسہ نہیں۔ مروچاں آس و پرانی سرا بھروسہ نہیں۔ من دل نہ بستہ پمشکا ہمک سریگ سرا۔ واہ۔ من دل نہ بستہ ہمک سریگ سرا کہ ما پریگیں گلانی سرا بھروسہ نیست۔ چمکا من پہ تو نور چادرے کاراں۔ پہ مکہ من پہ تو نور چادرے کاراں، مرید لبز کا آنی سرا بھروسہ نے۔ واہ، واہ، واہ۔ او کلانچ کرتگیں لبزاں منا کرنڈ کتا۔ کلانچ کرتگیں لبزاں منا کرنڈ کتا۔ چہ استکار دمانی سرا بھروسہ۔ واہ۔ اے دموک نہ۔ چہ استکار دمانی سرا بھروسہ نے۔ بھروسہ ایں کہ من روچے ودی پہ تو کایاں۔ واہ۔ بھروسہ ایں۔ بھروسہ ایں کہ من روچے ودی پہ تو کایاں، بلے اے پیر جوانی سرا بھروسہ نے۔ واہ، واہ۔ بگند آس روانی سرا کساس مگر۔ بگند۔ آس روانی سرا کساس مگر، بچار آپ روانی سرا بھروسہ نیست۔ واہ، واہ۔ او ببند مہر وتی نبشتگاں قاضی۔ ببند مہر وتی دز نبشتگاں قاضی۔ ہاں۔ دز نیارتگی۔ بگند ساہ و سرانی سرا بھروسہ نے۔ بگند ساہ و سرانی سرا۔ واہ قاضی صاحب، واہ، واہ۔ دگہ کی بوش قاضی صاحب۔ گڑا شما وتی کٹین من پہ وانگ کناں۔ وانگ ملی گڑا تو ما چو بام رنگا پرتکگ پہ داب چے بوشاں۔ آہا۔ چو بام رنگا پرتکگ پہ داب چے بوشاں۔ جرشک داں گل رکاں گلاب چے بوشاں۔ چے بوشاں۔ نگندہ کس کہ منی اردگاں بکنت گیچن۔ شو اور نہ کتا چا۔ نگندہ کس کہ منی اردگاں بکنت گیچن۔ منا درشان گمے آسیاب چے بگوشاں۔ چے بگوشاں۔ گوشگ نبی کہ دوئیں نیمگاں قیامتیاں۔ گوشگ نبی کہ دوئیں نیمگاں قیامتیاں۔ دلا قرار نہ دیدوکاں واب چے بگوشاں۔ واہ۔ ہما جہان ءَ کہ شپ پدر انت چو روچ ءَ۔ چہ پیمیں محشر ءَ جست و جواب چے بگوشاں؟ و کجا چہ ایل بگپتیں دو لبز شیواریں؟ کجا چہ ایل بگپتیں دو لبز شیواریں، نہ کاگدے، نہ قلم، نہ کتاب۔ چے بگوشاں؟ من چے گوشاں کہ چرنگا منارا گرنچ کتگ۔ من چے گوشاں؟ کہ منارا چرنگ گرنچ کتگ، تئی مہپرانی دونیں پیچ و تاب۔ چے بگوشاں؟ چے بگوشاں؟ پمشکا اچ منی چماں رگامی ارس شلاں۔ پمیشکا اچ منی چماں رگامی ارس شلنت۔ گوں ہوناں ہور و ہواریں شراب۔ چے بگوشاں؟ چے بگوشاں؟ واہ، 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 قاضی صاحب، واہ۔ پدا بگوشے۔ پمشکا اچ منی چماں رگامی ارس شلاں۔ ہاں۔ گوں ہوناں ہور و ہواریں شراب۔ چے بگوشاں؟ چے بگوشاں؟ بگندے سرجمیں دہرے منارا وام پرا۔ بگندے سرجمیں دہرے منارا وام پرا۔ چو گور قاضی نداراں حساب۔ چے بگوشاں؟ واہ، واہ، واہ۔ بی بی، بگوشے کہ بعد روچیں پہ اے طرز شعر نہ ونتا۔ بی بی من جند گسا در پہ در بہ پرمائے۔ واہ۔ بی بی من جند گسا در پہ در بہ پرمائے، تئی ہمسفر کہ جتائیں سفر بہ پرمائے۔ واہ، واہ، واہ۔ تئی ہمسفر کہ جتائیں سفر بہ پرمائے، بی بی من جند گسا در پہ در بہ پرمائے۔ واہ۔ غم نیال بدے آپ گوں دل ءِ ہونا۔ واہ، واہ، واہ۔ غم نیال بدے آپ گوں دل ءِ ہونا، ودار مہر کشار انت بر بہ پرمائے۔ واہ، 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 واہ۔ ودار مہر کشار انت بر بہ پرمائے۔ تئی ہمسفر کہ جتائیں سفر بہ پرمائے، بہ بیت من جند گسا۔ واہ۔ بہ بیت اچ تئی زہیراں ادارکے پد و پیش۔ آہا، آہا۔ بہ بیت اچ تئی زہیراں ادارکے پد و پیش۔ اے دل نہ منی ہزاراں ہنر بہ پرمائے۔ واہ، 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 واہ۔ بہ بیت اچ تئی زہیراں ادارکے پد و پیش۔ اے دل نہ منی ہزاراں ہنر بہ پرمائے۔ تئی ہمسفر کہ جتائیں سفر بہ پرمائے، بہ بیت من جند گسا۔ من صدقاں اے گناہگاریں دل میاریگیں۔ من صدقاں اے گناہگاریں دل میاریگیں۔ بزور ہپت برا آس و چر بہ پرمائے۔ واہ، واہ، واہ۔ من صدقاں اے گناہگاریں دل میاریگیں۔ بزور ہپت برا آس و چر بہ پرمائے۔ تئی ہمسفر کہ جتائیں سفر بہ پرمائے، بہ بیت من جند گسا۔ دلارا چیزکے روچیں کہ پاک برگشتا۔ دلارا چیزکے روچیں کہ پاک برگشتا۔ نزوری وت وتی گپا ستر بہ پرمائے۔ واہ۔ نزوری وت وتی گپا ستر بہ پرمائے۔ تئی ہمسفر کہ جتائیں سفر بہ پرمائے، بی بی من جند گسا۔ نہ باشدیں اے زمانگ ہزار پندل زانت۔ واہ۔ نہ باشدیں زمانگ ہزار پندل زانت کہ ہم تپاک بباں سنگ و سر بہ پرمائے۔ واہ۔ نہ باشدیں زمانگ ہزار پندل زانت کہ ہم تپاک بباں سنگ و سر بہ پرمائے۔ تئی ہمسفر کہ جتائیں سفر بہ پرمائے بہ بی مہ جند گسا۔ واہ۔ اے گنگدام گوزاں ماہ و سال ہاموشاں۔ ہاں۔ کسے بزاں گوشی اسحاق خاموش شعر ہے۔ اے گنگدام گوزاں ماہ و سال ہاموشاں، ترا خدا ءِ سرے دو ہبر بہ پرمائے۔ واہ، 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 قاضی صاحب۔ ترا خدا ءِ سرے دو ہبر بہ پرمائے، تئی ہمسفر کہ جتائیں، سفر بہ پرمائے، بہ بی مہ جند گسا۔ حیال مرکب قاضی تو ہر کجا کہ برے۔ حیال مرکب قاضی تو ہر کجا کہ برے، من سارت و گرم لداں ہشک و تر بہ پرمائے۔ واہ۔ تئی ہمسفر کہ جتائیں سفر بہ پرمائے۔ واہ۔ بہ بی مہ جند گسا در پہ در بہ پرمائے۔ واہ، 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 واہ۔ اصلا باز روشن تازہ تر شعر رونت۔ واہ۔ واہ، قاضی صاحب۔ ارسانی شلگ ترمپ نچارت منی سرکار۔ نودانی سرا کونج قطاراں منی سرکار۔ واہ۔ واہ۔ و نازانت ہمے سنتر و دمکانی تہا وائل۔ وانندہ کجا گپتگ و کار منی سرکار۔ واہ۔ واہ۔ وانندہ۔ و کئے زانت کجام سل طبیبانی گورا شت۔ کئے زانت کجام سل طبیبانی گورا شت۔ بیمار چو کندار انار منی سرکار۔ اوہ، اوہ۔ بیمار چو کندار انار ات منی سرکار۔ کوہانی سرا نند، تلارانی سرا گند۔ مرگانی قطار انت کہ قطار انت منی سرکار۔ واہ۔ وہدا گوں گلگ رپتگیں یاتانی وڑا انت۔ ایرات پدی رپت تا بہار منی سرکار۔ واہ، واہ۔ بیا قاضی پدا اتکا من دیوانا گوں پہلاں۔ بیا مرچی پدا گند و گدار منی سرکار۔ واہ۔ واہ قاضی صاحب، واہ، واہ۔ سلامت۔ History maker Balochi.